ወኸ ሰላም ዲ ሰላም ዲ ዋ ሸቦቱ ስራህ ጀሚሩ ተባይሉ ብዝገዛውት ዝውሪልካ ዘሎ ቀውቀው ይኸብ ይካዛ ምረ ጽብቃለኻ ንስኻውን ጀምሪኻ አይትና ስራህ ጽብቂ ሸቦቱ አና ደሞ ሰራኛ ሀጥረ እንደለኻ እንታይሞ ንስኻ ማ ስራህ ኸትገብር ኮንካ ከም በዓለ ደይብር በለካ ለኻ አካክት ብልኳ ይኸትውዕል ግደፎም ወራሃን እዚ አብዝገዛ አንተ ጽብቁት ወጣ መጽ ያላ ስምዒና ሞኸ ሸባቱ ላሊያና ተንካታ ላሊያና ወ አታ ጊያት መስል ጽህባና ከሬት ብልክ እንዴት ደረቂኻ እና ቀኔ ኻሪኻ ተኾይነ ኢሊ እዝቅን ሞን ተኽተጣል ደሊ ኸዳን ዝመልክዐ ራየንሞ አታ ዝኽፈ እንደበል ዝመልክዐ ኣይኮነን ዝኾነ ኣላ የላ ኣነ ሰገሪ መኮ ሄዋ እንዲያ መፅያ ታወይት ሄዋን ያዝያ ታ መጀመር ተብዓለም ነበረት ምኽንያቱ ነዛ ጓል ሓተት ትኮ ብዚሓ ታግረፉ ሙስሕጅ ተልያን ደገለግበ የላን በቃ ሞድሓን ሸቦት ዓርኪ ደውለለኻ ተዘይ ኮይንኻ ኣብዚ ኣምሳ ካብዛ ጎንኻ ኮይነ ዘናግዓካ እንታይ ተዘናግዓኒ ንስኻ ደኣ ንስኻ ደኣ ተዘንጋዓኒ ኸማን ክድውለልካ የ ድሓንኪት በላ ኣነስ ከማግበን እየ ዝብለካ ብዙሓሓወ ዋላ ኣብዚ ኸባ ብዕኝኒ ክብለ ኣማራጭ የብለይ ሕራይ ሓንታ ክንደይ ክደርቂ እዚ ተርእዋ እሞ ምንጻፍ ሒዙ ብዝኽቕኒ እዩ ተጻባዕቲ እኮ መዚሐ ገለ ምግባር እዩ ሸበጡ ሃይ ዲያና ከመይ ሓዲርኪ እቦ ሸበጡ ለምሊት ግን ድቃስ ኣብይን ሓዲሩ ይሄ እንታይ ተረኽበ ዳ ድቃስ ኣብይ እንድዒ እንታይ እሞ ክብለ ቁሩብከ ከምዚኣ ክብል ኣይክእልን እየ ቅድሚ ሕጂ ኸም ጌይር ክፈልጥ ኣይፈልጥን መፍቂር ክለኸ ማለት እዩ ከምኹ ብገብር ድዩ ኣይረት እገብርወ ንዓኻ ከምኡ ጌይርካ ፈልጥ ኣይ ኣነስ ፍቕሪ ቢራ እምበር ፍቕሪ ሰብ ስድሓኒ ምናልባት ብሕጂ ግን ኣይፍለጥኒ ክመፅእ ዝኽእል ሲ ኣይፈልጦኒ ሕጂ ኣነ ኣፍቂረ ኣለኹ ማለት ድዩ ኣይረድ ኣይረድ እዩ ዘብል ኮ ኦኬ ንመን ኣፍቂረ ማለት እዩ እንድ ንመን ሞ ክብል ኣነ ደኣ ከም ዝመስለኒ ግን ብዘይካይ ኮ ትፈልጥዮ ጎበዝ የለን ፍቕሪ ይኮነን ወይተካል መዓልቲ እሞ እንታይ ደኣ ክንብል ኢና እንድዒ እቲ ዝበሃል እንዲ ጠፊእኒ እቲ ዝበሃል ዳ ኢልና ክንርና ኮ ኢና ግን ኣይተቐበልኪ እዮን ሸበጡ ፍቕሪ ደይ ሓዘኒ ሞ ከመይ ገይረ ፍቕሪ ሒዝ ንኽብል ዋ እሞ ቡዳ ዶ ደኣ ሒዙ ክኸውን እንታይ ማለት እዩ ቡዳ ማለት ከምዝሎ ዝሕዘካ ሰብ ናይ ሰይጣን ዝሰርሕ ኖ ኣነ ከምኡ ይኣምነሉ ነ እሞ እንታይ ደኣ ክንብል ኢና ድቃስ ተኣብዩ ድቃስ ኣብልና ንሓልፎ ከምኡ ኢልና ንሕለፎ እሞ እንታይ ደኣ እሞ ክንብል ኢና ሕጂ ግን ቁሩብ ድቃስ ክመፀኒ ዝደለ ይመስል እሞ ንዑኺዲ ድቃስ መፂቂ ኪድ ዳ ሓንኪዲ ደቅሲ ያ ሓቅኻ ከምኡ ክገብር ባይ በቃ ብሩክ መዓልቲ ደቅሲ ኺ ህራይ ቻው ድቃስ ኣብይ ንኻበለት ምኽንያቱ ካብዘይ ነገረ ሲ ኣብ ቄራት ንዶ ትኸውን እንተ ኣምላኽ እንተ ኣምላኽ ከምኡ ክኸውን ይኽእል እዩ ኮሚደረላሽጉልቲኮሚደረ እታ ስቕበል ኣታ ስቕበል ሰብ ደቂሱ ኣሎ ገዛ ሒድካ ዓሲልካ ከዋኮ ኮሚደረላሽጉልቲኮሚደረ እታ ግደፈና ነቕስበል ሰብ ደቂሱ ኣሎ እናበልኩካ ኣንቲ ህማ እቲ እንዳበርሀ ገዛ እምበር ጠፊእኒ ክላስ ቕበል ንስኺ ድማ ጥቓ እንደ ዘይቲ ምዃን ዳኣ መዓስ ጠፊእኒ
እታ ገዛ ብልክ ያጠፊያት እንደላ አንተ ወለህ ጥራህ እንደሐብር እንደገንዘብ አይትወድልኝ አብተ ሐመድ አለሁ ሺባ ካዳ መሊ እንዲደሎ ግደፊዮ ግደፊዮ ባለክ ረኸበ አንተ ወዴ ጉድ ኮይን ለሎሚ ገዛ ጠፊያትኒ ዋ እመድ ለይዎ ንሱኽራበኩም ጅኹም ትጽበይ ዘለኹ ገዛ ደንቃሳቀስ እሞ ስለዘይንቃሳቀስ እኳ ድለይዎ ዝብለኩም ዘለኹ እሞ እንተ ሓተት ገለይ ትፈልጦ ንፍትን ሕቶትኒ እንዳመን ኢኹም ደሊኹም በርሀ ዝበሃል ሃብታም ሰብኣ እዩ ላንድ ክሮዘር ዘላቶ እያ ኣይትፈልጥን ሃብታም ክንደይ ዝኸውን ገንዘብ ኣለዎ አንታ ወዲ ምሳይ ከይዲ ድዩ ገንዘቡ ዘቐምጦ ክንደይ ዝኸውን ገንዘብ ኣለዎ ትብለኒ እሞ ኣነ ጭብጥ ስለ ዝኣምን እየ ንኣብነት ኣብ ዝኸባቢ ርእሶም ዝበሃሉ ኣለዉ ሃብታም 30 ሚልዮን ዝኸውን ናቕፋ ኣለዎማ ባንኪ ተላ እንታይ እሞ እንታ ክገብረሎሚ ውላድ ሃብቲ እወ ንሶም ውን ኮ ክወልዱ ኣይጸልኡን ሓደ ምስ ወለዱ ግን ታ ሰበይቶም ሞይታ ብድሕሪ ይወለዱን ሓደ ደኣ ዳርጋ ደይ ወለዱ እዮም ካልእ ሰበይቲ እሞ እንታይ ኮይኖም ድ የምፅኡ መምፅኡ ግን ከይትሞቶም እዮም ፈሪሖም መስለኒ ንዓኣዊን እምዋ ባዕሎም ድዮም ድቐትልዎን ኣቱም ክንዲ ሃለውለው ትብሉ ኢኹም ኣምላኽ እዩ ዝወስደን እሞ ኣምላኽ ነታ ካልእይቲ ስጋብ ድወስዳ ክወልዱ ምፀንሑ ሶም ደኣ ወሊዶም ድዮም እቲ ሓደ ኮ ክንዲ ሽሕ እዩ እሱ ኸ ወሊዱ ዶ ኦ እንዳ ቦይ በርሀ እዩ ነይሩ መምፂኹም መምፂኹም ተጋጊኹም ኣለኹም ኣብ ዘን ድኳናት ከይድኩም ባሕተቱ ከምኡ ዳ ሓይሽ ብ ዶኾ ንፈልጥዎ ከምኡ ሓይሽዎ ቦ የርኩም እንታይ ክፍሊ ሓበሬታ ዝብል ፅሑፍ ኣለዎ ድዩ ዘዝሓለፈ መፂኡ ንዓይ ዝሓተኒ ድያናሲ ነኮ ያፍቅድ ኣቢለ ከስትየካ ኢላትኒ ነይራ እንታይ ድዓ ረሲዓቶ ድያ ዋላንታይ ምዝኽኻር ትደለላ ባዕለ ከዘክራ እየ ምዋል ክትርስዖ ትኽእል እየ ክትርስዕ ኣዎ ብትኽክል ምክንያቱ ድቃስ ከዓብ ኣሎ ዋ ኣንተ ሓቺ ኸባርያ ድዩ ናብ ዝመፅ ሎም እሞ ሓደ ኣላ እዚ ኾነ ኢልካ እዩ ወይ ገለ ዝልእኽ ሰብ ኣለዎም ስ ቤራስ ቤራ ጨልክ ኣለኹ ሕጂ ሰብ ጨኒ ኢኻ ሰቑ ኢልካ ጓል ከይዳ ጓል መፂ ኣይትበል ካብዚ ንዱባ ያዋል ጥራይ ኮዱ ይብሉ ዘያ ዘላ ከመይ ክላ ድሓ ንደ ኣታ ካልእ ዕልል እንዶታይ ገይረከ ሃራይበ ተማልኻ ሄኖ ግን የሴፍ እንተባኢሶ ኣንታ እንታይ እዮም እዚኦም ክሳብ ሕጂ ባኣሱ ኣለዉ ድሓን እዩ የሴፍ ኣዘንጊኦም ጥርሙዝ ምሳሃሮሞ ሓሙሽተ ስኒ ረጊፉ እንታ ሓወይ ከመይ ጌርካ ዳኣ እሞ ድሓኒ ትብል ሓደ ሰብ ኮ ምኢት ስኒ ይኮነን ዘለዎ 32 እየን ካብዚአን ሓሙሽተ እንድሕር ከኢለን 27 ተርፋ ኣለዋ መወፅካ ይፈቱን እዩ ሓሙሽተ ካ ብዓኺ ኸንኾነ የን በሪሱ ኣሎ ዚ ደኣ ከላእ ዳርጋ ኹሚታት እዩ እንታይ ክረኺብዎም ስቕልካ ናይ መስተ ነገር እዩ ስማዕ እንዶ እንዳ መሎት መዓዝ ኮይኖም ሕጂ ስኑ ክዕሪ ኢሉ የሴፉ እኳ እዩ ክዕርዮ በስማዕሚ ኢሎም ደይሰት እዩ ኣታ ገለገለሲ ንኽበኣሱ ከም መተባብዑ እኳ እዮም ጥቀምሉ ነቲ መስተ ባዕ ከምዚኦም ዓይነት ሰብ ጨላእኹ ስማዕ ንባሪሓ ወይ መቸም ኣብ ስራሕ ከም ዘለኹ ትፈልጥ ኢኻ ክስጎግ ከም ዘይትደልየኒ ኣነ ከዓ ፀቢቐ ፈልጥ እየ ሕጂ እዚአን ምስ ወዳእ ክዎን ክድውለልካ እንዴ ፀኒሕልካ ዶ ትመፅእ ሕጂ ስኻ ምሽክለትኻን ካብ ዝተኣለ ኣብ ሃብተ ሰብ ኣይፈትውን እዮም ኣብዚኣ ራይ በል ድሓንክ ኸይደ ምኻዚ ግና ደውለለኢኻ ድሓንክ ድውለልካ እንዴ ድብለካ ዘለኹ ኪጥራይ ንዘልካ ክመፅ ስኻ ከ ጨር ኣብለለይ ጭር ተቢለልካ ክልተ ሒዝካ ትመፅእ ኣይ ባሪሓ ወይ እንታ እንታይ ድሪ ዘለኹ እንታ እንታይ ድሪ ዘለኹ እንታይ እዚ ትብለኒ ዱባ እንታ እና ገፃ ይኮንኩም ዘለኹ እንታይ ድሪ ዘለኹ ብለካ ኣለኹ እሞ እንታይ ዳ እዚ ቢራ ባህሊ ዘኸላልየካ ደሊኻ ኣነ ዶ ቢራ ምዃኑ ኮይ ጠፋእንን ካብዚ ንወዲ ከምዚ ብቐዶም ክትሕቕ ኢደ ስራሕ ጀሚረካ እንዳሃብተ እሞ ርሒቀ እንደ ነይረ ባርያ ኳዩ ቢራ ስተፀሚዕካ ከይትኸውን ኢሉ ባርያ ይምፅኢለይ ሞ ተምፃልካ ኸ ንጎሆይ ዘሎ ኣይሰትኒ ክትብሉ ነይሩ እኳ ታይ 24 ሰዓት መስተ እሞ እሱ ዳኣ እሞ ዋላ ምሸት ሴሴቲ ካብ መዓስ ካብ ዘረባ ደገዲፍካ ንትፈልጥ ኢኻ
كمي ودين سخاسي شنتكم كاي تخيد نمركا بجا خيلك اتي مرقم ني ولو بتصحي له مو ويلي رسعي خاور رسعي رسعي ابوين تزموت الليل كا تزرب على خيدهم ها تقتلني برويك تقتلني ابي مسمن انا يبركون تموت كنا يترفني مسمن كنت ضرب مو ها اي تبع كان كن كتفلد دلوكا قدمك تخيد خاصه قدمي انت بابا قدمك خا خيد باهيل كمال يديو باهيلني بركون انت هنا كن قدمك تخيد ا تدلي دلها اي تروحوني ها هو تايزي ايه مسمو تبع عليه دورسو دتو لا يلحن ها سريح كات اركان دا خيتبل نمنكم اله كلو عند حرمويت كدا من دا اخورسو كاب قال اذا ولد كان دين فلطم قول علو ديم تلو على لينا اغرغر كيفطرو خلو شو بل صبق صبق جنزبيك اخت فلت بهوت بدوي كله نزختمات كوفي كوفي قرم انا شو زختا من دي زخوم زلخو ابو بلو ادبلو ولا انا قيو في خلي مالت كواي تا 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 تمصبات مسمن يزرب دلخو تمصبات مسمن يزرب دلخو مساي مستفوتو ولاد كام شبطو تكفوتو دكا صالو تفوتيرا تراش خوي مفتو دي بلكا بجا خيلك قسبل قسبل داشا خي تسنبد ازو ما بحال عيطو عندهم كيتبلني احاول اذا انا تخطعي تكتعي صلوا لي بلا غيده غيده نكرا صلوا لي بلا امو تحكم انت يا خبلك انا زين 30 مليون اي ترخبني انت هاي كم زغبرن كتفلدي بعلي لكم 30 مليون يكونن 30 قرش يتركبني 30 سنتيم يتركبني ايه زيناتي ايدليني انا ريحي تخنبر يزدلي عند حن هاي كم دغبر قول عيكم كون كفلد بعلي بعلي فلد بعلي فلد امو انا كو غيري من زولوسي من يخوم إلكا أمون قونا عاتشي من يحاوز أقود زلو دعي لمن ديها انت ما يتوبي بعلي دورس زبالك على هاتفلتو انت رسام ديها واع واع تبت للا بلن عاقتو هكاتو انت خريه لما تيامو حماق تريت كفو تريت ريه مون عباقتو بحان دحان تايكاتو اللوا بل نيشي زربان لحنا نعامو نعا نعا رسام حوي وا وا كيب غلزي تمز بحال زلود انت عيد قبلك هذه لي انت اخرت له ندريها اذا قرع سي سرح تقدف وسخمي مثلك وا هون انت حبت اي شو مناي سالسي وراح وقاد قبل دحرك بعني دخف لسنا انت حبت انت تسكا نعم رؤس محوي تعوي حوي انت نعوي دي قبل قاعد حوي حوي نعم حرق حرق ايتبل زهرك مر لحقوش ده زرقل انا فري هيز ولا كازلو تاون كافريكا هو مزاقون حتى شي تسقع تسقع يبزحلو مخي ندي بحلمسي كلت يوم داك شام ترعيمني زي ادغس اخفي خا خا محلمك وسمحوي وسو ترى يكونن بعمو حزوا وصي صغير مسيني بحري خا نساب زغزا زي حدري له قال امين واخي كون انت يا خا من اسكن قرن انت يا خا من انقرن تسفل در حتى قالخو وا سازا قال حتى زوتو تيات بس دلا صبو تفوتو تو متا تقنالو ما كان نقرالن اخا اي انا عرفا بسلامنا العدخت من الناس يدلي صبو مخام شبطو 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 متا دي سب سب مو سب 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 فقر سب سب فتو هي تاونكا دارك انت تقربنا راح زبنا عايز ابي كرم زين اخو اللي مسلكا نقوم مثل كفته راح يزدو راح سو بزعبو انت هونكا دحنتي دو سحقوم نبر اتي بارياد ولو سب نسي مسل زب زي يمصلو بلا بسات لو وي انا شي شبوت يدوم مسي يا واريد نكو زب زبك اتا هاتي سمع ازي نبرت كون لي نيرو نبرت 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 سي شنفع دف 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 بلا نيها سب كم دير علوم قحف كون رسام دو نبرت قحف فيها الحد خو معكوف مسبلك ابا ام حقي دحنا دحنا بك يا اخي النعج صوت صبو طرح حسب ود بك صاحب انا حاسب صوت صبو طرح حسب لك سمح وين حاسب حسب نعبا مو نعا نبي اخا تب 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 دبا انت سمح وين حسب لك كان بعد افيتو بس ولا ودينا رسم بارك ما غيرك بلدحان انت هاي قبر كريك هو هفت انا انا ويلي ويلي نبابا منكم خمس بلوت تدعى فريت عندلو سمع عندنا دوك دان حتخ نغرك كم زين انك تحزن كل خاسي قرب قرب ولا سي زنت دبل ولا شلت زن الزبل خسر تجمع ما سرت طيب فازري كم تفلت انت
أنا كون خطر في لقاي مع التو شبت إن كان كي كي قط على صعيد السخاء أي قد سوني إلك ولا ترح أوري خد أي قد سنني لو كفور إنا نزود خاص كنا قبر رتب الوسي ولا ترح أوري خد قايل نسي لو أمر مسموت أكو بمنو جنزبو كي سرعو أنا كأقورس حق خالتي فتت مثلك كم عين رأسها قبر الأقمة قحط بن أبيها بتقيت أمور تخلو كي نغزار بها شبتو تفاتيحكم سمعكو سي بقاهي حمم كويلي حقهم بقدم زروا بيخسمي كم زوديا وا ابو خدي ما تيلكي نسوا ما تشي ما يتفكو سن انتخني هيدا بابا دحن لها كما رعوك حاسب عالو خمزان داك لومي زفكو لاني عارك لاني خيتب لي دحن مسماني خاموغ تمرعون حاسب كازل لها انا دا مشابط ودر اقصم وا اتابا مشابط اصبو غير كتفلطو لها فلطو نو اي ترد اخان مالتي سي صراح كم زي فتو ستاي مخانو تفلطو بس اف قزاي دي كونن سندل دلنا ولا زحلف وا مو تصبو غير كتفلطو تهون كدا لمن تاي مزقوم نجر زي بلسك تمرعون تحسب في بنقولي أبو هفتامي ونا نسأله سامليون كوي شبوط أنت خوني الصرع شبوط مستايو خا أتصليه رؤسهم كأ دم شكر حمام علو موتوا أترفوني شبوط دما بمستز أكل سلام كبد تتم كيف خموتيو في بنقولي نهت سأله سامليون ونا نسقي خد كوني وو بابا بجح قدفني أنا نخمزي لخا ما يمرعوني في بن زي كماغي كالي أخبر عن زوج لازلوا أنا بزعبا خلايا قد سنني أنا بزعبا نفسي إذا حسب أنتي كل يوم تميتهم كو بيتا سبين كو بأسو لنزن جنزن أبو مسامسيو تمالي سلاسة مليون كمزولوس أريني ريئة بعيني نوديه انتحرام رعيو ما انت خيشاتيو نتا سبيتو كله بشباك قبرلا بفلاي قوال كانتو خيناكو عيلني فيبن أنت بابا انت يا خازي ترد أني أنا بإنترنت ترالخوا عارك لاني أنتو قولي بإنترنت دعمو شمون ملكو عند أمبر بحري انت أبا عند تحبري بتخكل دعين السموها أنو تفلتيو مستو داوة أي فلتواني أمو كاب زي تفلتيو مستفلتيو أي شكل كابو خا فتوه كي أفكره كي أنابولو زرمو زرمو خمس قبرون إزي هاي تفلتن فيبن بعد دلك تتساوتي اندعي اندعي كونن أملاك كاب زين لعلس انت قبر لك الدليل أنا نقرك له حساب له حساب له إزياء ما يقدم تكون له مو نسخه سخرة مخانو نافلت كسي حرايك يا زرنا مسيلنا عمل مثل ما قلنا زيبلو ورك عدلني أخي مس زي المدكي أبيك الرمز ده مزخون صراحة جميل ولا مساي مساهم مساهم ده بارك في تكون لهم عفا جزا حلو ولا قشاد مسألة الله خبرك أنا حلوة انت كي تخون مالتي انت كي تخون دا سؤال كاي كنت اسهد الله خاق ولا عفتياتو انت قاشا هو قال حتى اندي فقدو اخو تبلعو اخو تسيخو فيو عيفا لاليني اما نسخونك نجيركم عدو سخرام مخانو انت في بن قالي سخرام مخانو دا اتريو دي الله اما خا انت اي موخ دا انا سكيت نسعز فرز الله اما سؤالكم لهم تريوا تايدا اخبل فتحت الله بالكوي نادق خا حبيبي الان تخبط خين زاربا ابي مدلو سحجي ابقى زيالو نخلتي ام قديفكم وموتيكم انتي داخ قبر نسخوم كابايت عينيكم كمي كفتو بلو مسؤوم انتي كاب قزا خمزة وتسألكم اب قزا اسكو فايب لين بلو زاد سبتات اني سان نسخوم يخم تحتاتي من كحتني بعلهم فلاتو اتخد دي دفريخي حقو بعي خفت حكي دحان نسوس فاتح يدي فاتح نسن عايز ملك اذا زمال حاسك دا Thank you.
ወጣ ሆልካስ አብይ አኸት ግትረኒ ባገር ካሽር ለሃ ደሃ ፈሪ ተካሎ ሎማ አት ደሞዙን ዲያ እ ንጎርፎ መስል ወይ ድሰደካ ኸይ መስለካ ምልት ለይት ዲያ ተገትይራ ሐድሪ ወይ አጣከሜ ከከህበል ንዝብላ ሐጅስ ነዚ ሜሎት ቢራ ብማዓጦ ዕጥዕ ታብልካስኒ ቃር ተብለታ አታ ሸወጡ አቡይ ይለ انت شوبتو الله خير يا خا علنا ابي داك كيدا ابو يجيله انت تولد عم ركبنا كاندو سمع عسك مستغرف كاري غديفه هو يا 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 ايتبل ازي عسفصيلي عم نكاني هو سموندو باكيم دي تعزيز لي مستنعي هو مالك دمو صبات عسيما مالك كمي مالك فطر كتبل كل خا مستدي جمركاس كمي بيلك خا غلفو غديفه هو تودا حرايب حجي انت تغاب زكاس اي مسات خان مالك ትግርኛ ደ ኮንኩን ዛረብ ዘለኹ ካቡ ኻሲ ከማዓሽኩም ተጋብዙ ካብሎሚ ናዓ ኸይለ ጅምሮ ማይ ለደው ተበልኩሲ ነፍዕኹም ይኽብለኩም ሓሲበ እሞት ዝቂለ ከሰሊ ብለይ አንታ ሸወር ኩሉ ሞይትረ ናይሉ ማዓልቲ ደንቦብ ኮጋዜጣስ አስካከኒ ኩይ አስካከኒ ዘስካከ ሓይቶም ጹለይ አብ ህንድ ተገብረ ኮይ ናይ ህንድ ሞታይ ምልከተኒ ናዓይ አንታ ናዓይ ዝማዓስ ምልከተኒ ኮይኑ ግንሲ ተገሪመ ገሪም ንኮ ንስኹም ከይነገርኩም ምን ትኸዱ ትመስሉን ኢኹም ንጎር ንሕራይስ ክሰምዓኩም እንታይ ደንቢበ እንታይ ደንቢበ ጋዜጣ መሲሉካ ሓደ ህንዳውስ ንበዓልቲ ቤይቲ ጓል 25 ዓመት መንደላይ ተመን ኣምፅኡ ኣብ ገዛን ኪስዋ እዋ እንታይ ትብሉ እንታይ ዝበልዎ ጭካነ እዚ ጭካነ ተበልኻ ኸ እቲ ምኽንያት ከ እንታይ ጌይራትካ እንተበልካ ያኸ ስድራ ቤታ ብዙሕ ገዝሚ ይሃውንን ገዝሚ ውሒዶ ብለ ኢሉ ኮይ እንኳዕ ካብዚ ኮብራ ተመን ኣብ ቀረባ ይርከብ ኣነ ዘይኮንኩሱ ታሰበይቲ ኣምጥያ መንከሰትኒ ነይራ ዋ ኣብዚ ደዓሞ ዓውደ መፅሕ ደ የለ ኣንታ ተፋትሕኩም ከዓ ሰሚዐ ንሓዳር ዘይትኸውን ፌበን እንታይ ስፀገም ሕጂ ዕሊለኩም ዝውዳእ ኣይኮነኒ ካልእ መዓልቲ ከምዙ ሓተኒ ሰብ ካ ብዙሕ ባህብለኒ የለን ኣቦይ ጊለ ከይደ ግዳይ ስራሕ ጀሚረ ኣለኹ ኣቦይ ጊለ ከዓ ኣግደፉ ንስኪ ዶ ሓራይ በል ሸበጥ ወደ ሁታትያ ተኽለ ተኽለን ዓገደፍና ዓምፃ ኣብዚኣ ቁልቁል ኣፈይ ተኺልካ ንውዒልካ ግደፍ ናተይ ደሞ ዘይ እውን ጀርኖባጋ ኣኺለ እያ ደሓን ከራኸበና እንዲሁ ፀኒሕ ክን ምበዓር ምፅላል ነቦይ ተኺልክዮ ነቦሃላ እንታ ክብሎም ቁሩብከ ብዛዕባ እንታይ ማለትካ እዩ ኣቲ ብዛዕባ ውርሻ ብዛዕባ ውርሻ ንዓይ ሞ እንታይ ምልከተኒ ንሱ እንዲ ሞ ዘዛርበ እንደሎ ኣብ ዘይምልከተክ ምእታውኪ ሸበጡ ኣነ ብዛዕባ እዚ ምስ ዝኾነ ሰብ ኣይተዛረብኩ ከመይ ገይሩ ድኣ ሞ ኣቦይ ምስ ሞተ ትገንዘብ ክወርሸ ኢልካ ትዛረብ ኣለካ ኢልኒ መን ኢልዎ ካበይ ሰሚዕዎ ንሱ ንኣሞ ከምኡ ክትብል ሰሚዐም ካኾኑ ኣበይ ኮይኑ ሰሚዕኒ ዝበልካዮ ኣነ ግን ምሳኺ እየ ኸምኡ ኢለ ኣነ ከምኡ ኣይበልክዎምን ምፅላል ኣነ ምሳኺ ከምኡ ኢለ ከምተዛረብኩ ኸ ትዝክር ዶ ወረግ ንስኺ ኸማ እንተዝሞተልካ ኢልክኒ ኣነ ድኣ ሞ ክትህብትም ኢለካ ንሱ ሞ ክሕሸሸልክ ስለ ዘለኽኢኺ ሸበጡ ኩሉ ሞግደፉ ሕጂ እንታይ ኸትብለን ዘለኻ መፂ እኳ ኣይተባኢስኒ ንምንታይ ትነግርለይ ዋ ሸበጡ ብልጓርያ ደ ዛረበካ ደለኹ ኣነ ኣይበልኩ ምፅላል ከመይ ገይሩ ሞ ፈሊጡ እዚ ድኣ ሞ ፍሉጡ እንዲ ወላዱ ተመይቱ ኮ ውላዱ እዩ ዝወርሶ በለ ክትፈልጢ ገንዘበይ ንዛኽታማት ክህቦም የብል ኣሎ ቅርሺ ኣይትረክብኒ ኢኻ ኳ ኢልኒ እሞይ ጣዓዩ ክሳብ ክንዲዝ ድዮም ፀልኡ ኻ ክሳብ ክንዱ ዩ ፀላእኒኒ ነይሩ ፀላእቲ ግን ጌርና ኣለና ሕጂ ሃንታ ንዓይ ዲኻ ኣይኣምንካ ንማለት ድዩ ኣቲ ኸይደታ ኸኣምነልኪ ሰቲኸ ኸም ኢልክዮ ትኾኒ ከይደ ሸበጡ ኣይጣዓኻን ዘለኻ ግዳታ ፅበት ቆልዓ ሞምፃያ ክጋብዘካ እየ ሙሽ ኣላ ንስኺ ኣላ ንስኺ ባይ ትበል ክጋብዘካ ኮየ ትብለካ ዘሎ ንስኺ ስናይ ደገ ክትጋብዚ እንታይ ፀገም ኣሎ ኣንፃ ያ ጥራይ ኣራይ ሰሚዐ ዝገድፋ እንዲ መሲልዋ ዘሎ ከምፀ ኢኸ ክትጋብዘኒ ኣለዋ ሓሳዊት ሸበጡ ሸበጡ ተፃባዕቲ ተብዝሕ ስለ ዘለኻ ስፖርት ምስራሕ ኸድልየካ እዩ ንገሊኦም ሰርንኦም ንገሊኦም መንጋግኦም ከይጠወኽዎም ሰራሕ
أنت مش مش نمنا دخي أتي أمورو ديو زحزا دبي أنت هج أفتح لي مش لو نسخة أفعيلة أفديقة سمع بنسخة تزارو وزلخة خامو أنا زدها لكي مثلك بيهواتي بعد اللي تتعودك مسكا لقوالك تعندر تحسبت لخ أنا فيمن أنا مويت اللخ مالتي قابلتي مسخ قودي إيكوة مسخ زرق من قرب الليل بجاق سلام هذني سمعني زقب أنا حسايك ني وصلكم حسايا بلد لا تبيني أنا برات هالبدي دوسنا عيشتك يا أخي قنزب تدري للأخي أتغين مرات نعخري مريك عدقك شبوت عالدو كهرمكم شو أختك حاسي لي خدالي خي أمي اللين عايتين كفاكين عاي كربك لو بس كان عايك تهرمني أتي نعخرمك اقسمكي بلس كهرمني هرمني مش دا عاي هرمن إلي كارسح عاي كربكين عايتين كفلن وهان سخان تاقير كان نعيكو عبو يبدلني كتفلت قن أنا فيه بنايكم بحر لنا خلنا الرأينا ماني لو بحد دي لنا تفاتحنا قوينا انتنا يفتح ورقه اندهارات في اخموغن انا مساخ من فتحي ازي حقص لزخونكو لك خمس شلمات تورقه بيت رؤتي عب غزانا نطلطيل يلهو كم تفاتحنا ختفلتي خيدك خطر يوت خيلي مش دو بل هيوت كات زي طيا يقيو انا يكون كنتري اني خا قرفا في قرفا نور اي نمساس تو ازي اخ امس ام دو قوينا رتيا خوت برو غزا امور دي زلو عدبي شبطو أما أنا جاتوين أي تحمق من جاتوين أدليو